بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پاکستان۔ ناظرین، آپ دیکھ رہے ہیں آواز بہاولپور نیوز چینل اور میں ہوں آپ کا میزبان احمد محمود ڈامری۔ ناظرین، جیسا کہ آپ سب جانتے ہیں کہ ہم آپ لوگوں کے لیے آج کی شخصیت پروگرام لے کر آیا کرتے ہیں۔ آج میں آپ کو جس شخصیت کا تعارف کروانے جا رہا ہوں، آپ کسی تعارف کے محتاج نہیں ہیں۔ ڈائنامک پرسنالٹی ہمارے ساتھ موجود ہیں۔ ہمارے ساتھ موجود ہیں مخدوم سید کوثر عباس شمسی صاحب، امیدوار چیئرمین یونین کونسل ترنڈہ گورگیج۔ اگر ہم سیاست کے حوالے سے بات کریں تو آپ سیاست کو باریک بینی سے جانتے ہیں۔ لیاقت پور کی سیاست کے حوالے سے بات کریں تو اس الیکشن کے سینیریو میں آپ لیاقت پور کی سیاست کو کس طرح دیکھ رہے ہیں اور کون سا کینڈیڈیٹ لیاقت پور میں زیادہ مضبوط ہے اور کون سی پارٹی حکومت بنائے گی؟ تو آئیے بات کرتے ہیں، ملاقات کرتے ہیں۔ السلام علیکم مخدوم صاحب۔ وعلیکم السلام احمد بھائی، خیریت سے ہیں؟ الحمدللہ، آپ ٹھیک ہے ویسے؟ الحمدللہ، طبیعت ٹھیک ہے؟ اللہ دے کرم، بالکل ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ سئیں۔ سئیں، تہاکوں کیا لڳدے لیاقت پور دی سیاست کوں تساں ایز اے سیاستدان کیویں ݙیکھدے پئے وے ایں الیکشن اچ؟ ہاں سئیں، الحمدللہ، سیاست تاں اگر بندہ ہک اپݨے طریقے نال کریندے تاں ہک عبادت ہے۔ جی۔ تے لیاقت پور دی سیاست ہے جیڑھی، اوندا دار و مدار اساݙے حساب نال مخادیم محسن آباد تے ہے۔ ٹھیک سئیں۔ وݙے مخدوم صاحب قبلہ حضور احمد عالم انور سئیں وفاقی وزیر ریہن، پنج چھی دفعہ ایم این اے ریہن۔ جی۔ اور اساکوں ایں چیز تے وی فخر ہے، اڄ تک انہاں دے اتے، او کنٹری دے چند ایم این ایز اچ انہاں دا شمار ہے، جنہاں تے اڄ تئیں کوئی کرپشن the case تک وی نہیں تھیا۔ بالکل۔ اور لیاقت پور تحصیل دی ترقی انہاں دی ہی مرہون منت ہے۔ اوندے وچ مختلف پروجیکٹ تھین، او روڈیں دی شکل اچ، رستیں دی شکل اچ، جی۔ بجلی دی شکل اچ، باقی محکمہ تعلیم دے حوالے نال۔ تے ہݨ مخدوم صاحبان وی کنٹیسٹ کریندے پن۔ جی۔ مخدوم مبین احمد سئیں، احمد عالم سئیں دے بیٹے ہن، سابق ایم این اے ہن۔ جی۔ ہݨ او وی ایم این اے تے نون لیگ توں لڑدے پن، مسعود عالم سئیں ایم پی اے تے نون لیگ توں لڑدے پن۔ اور مطمئن ہیسے انشاءاللہ اللہ سئیں انہیں کوں فتح وی ݙیسے تے مزید وی ترقی دا سفر اے گامزن رہسے۔ ٹھیک۔ سئیں، تہاکوں کیا لڳدے آوݨ والے دور اچ الیکشن توں بعد کیڑھی پارٹی حکومت بݨینی پئی ہے؟ سر، ایز اے تھرڈ پرسن تجزیہ کروں، جی، تاں اپݨے جیڑھا جنوبی پنجاب، اتھاں کیا ہوندی ہے انسان دی ذاتی ورتھ۔ ٹھیک ہے۔ اوندے چ اپݨی تحصیل کوں فوکس کروں تاں مخادیم محسن آباد دا اتنی پچھوں کنوں ہک کم کار دے حساب نال محنت جستجو ہے۔ ٹھیک سئیں۔ جو اوہی ون کریسن۔ اوور آل وی تجزیہ کروں تاں تقریباً نون لیگ ہی متوقع ہے۔ ملکی صورتحال، کمپین ورک، لوگیں دی جستجو، محبت ݙیکھ تے ایہو ہی لڳدا پئے، جی، جو وفاق دے وچ وی تے صوبے دے وچ وی تقریباً نون لیگ ہی متوقع لڳدی پئی ہے۔ ٹھیک۔ مخدوم سید محمد مسعود عالم صاحب دی لیڈرشپ کوں کیویں ݙیکھدو؟ انہاں دے بارے تہاݙے کیا الفاظ ہن؟ مخدوم سید مسعود عالم صاحب انتہائی ملنسار شخصیت ہن، انتہا دی سیاسی بصیرت رکھیندن، اپݨے کوں اپݨا سمجھدن، غیر نال وی اڄ تک انہاں دا کوئی تجاوز کینی۔ آپ بارہا ایم پی اے وی ریہن، تحصیل ناظم وی ریہن، ہݨ وی ایم پی اے دے کینڈیڈیٹ ہن۔ تے اساݙی اے دلی خواہش ہے جو انشاءاللہ اللہ سئیں انہاں کوں وی فتح ݙیسے۔ پچھلے ٹینیور توں پچھلے دے وچ، جی، غالباً 15 آلے اچ، 13، 15 آلے اچ، اوندا وچ او صرف ہک اساݙی یونین کونسل اچ کوئی 10 کروڑ کراس کریندا پئے، جیڑھا انہاں دی فنڈنگ تھئی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ روڈیں دی شکل اچ، بجلی دی شکل اچ، سولنگیں دی شکل اچ، پلیں دی شکل اچ، نہری پلیں دی شکل اچ۔ تے پچھلے 4، 5 سال جیڑھا گیپ ہے تاں او ہک احساس محرومی تھئے۔ اگر آپ ہوندے تاں کم از کم اساݙی یو سی دے کم ہݨ ریکور ہوون ہا، اور ایویں ہر یو سی جیڑھی انہاں دے حلقے دی ہے، باحصہ برابر بہت اچھے کم تھین، اور انشاءاللہ ہݨ وی او جیت تے اساں مطمئن ہیسے جو اساݙیاں بقیہ محرومیاں جیڑھیاں او انشاءاللہ مکمل تھی ویسن۔ ٹھیک۔ مخدوم سید مبین احمد صاحب دی لیڈرشپ کوں کیویں ݙیہدے پئے وے ایں الیکشن اچ؟ مخدوم مبین سئیں ماشاءاللہ ہک بہت ہی زیرک نوجوان قیادت ہے ساݙے واسطے۔ انہیں دی قیادت تے وی اساں مطمئن ہیسے۔ پچھلی ایم این اے شپ اساں انہیں دے زیر سایہ ݙٹھی ہے تے آپ وی انہاں دی ایم این اے شپ کیتی ہے، کیونکہ انہاں دے جتنی ووٹر سپورٹر دوست حلقہ احباب ہے، او ہر بندہ ایویں محسوس کیتس جو میں ایم این اے ہاں۔ لیکن اے الحمدللہ اللہ دا کرم ہے جو ہر بندہ ہک لمٹ اچ ریہے، کتھائیں اوندے کوئی تجاوز نہیں تھیا اوندے کولوں۔ تے ہݨ وی اساں پر امید ہیسے انشاءاللہ انہیں کوں ایم این اے شپ ملسے۔ بقیہ تحصیل دیاں، یو سی لیول دیاں جیڑھیاں محرومیاں ہن، انشاءاللہ او وی انہاں دی قیادت اچ ختم تھیسن تے بہت ہی اعلیٰ ظرف دے مالک ہن، خاندانی سیاستدان ہن اور انشاءاللہ انہیں کنوں مزید وی ایہا توقع ہے ساکوں، بلکہ مطمئن ہیسے جو جیویں ہی او بݨسن تاں او مزید بقیہ کم مکمل تھیسن۔ ٹھیک۔ اڄ سئیں صادق آباد، رحیم یار خان توں اتھاں لوگ الیکشن لڑݨ آئے ودن، لیاقت پور دی نمائندگی تہاکوں کیا لڳدے، کینکوں ملݨی چاہیدی ہے؟ اے سئیں افسوس لڳدے انسان تے، او سالانہ ہک ٹائم امدے قربانی تھیندی ہے، اوندے اتے فیصل آباد دے، لاہور دے وپاری آ ویندن مختلف علاقیں اچ ٻکرے، مال، ڈھانڈے گھنݨ واسطے۔ جی۔ اے لیاقت پور دے جیڑھے آؤٹ سائیڈر ہن، او لیاقت پور کوں ایویں ہی محسوس تھیندے جیویں کوئی مال دی منڈی بݨائی کھڑے ہوون۔ جی۔ جبکہ ایں کائنا تھیسے۔ مطلب او جمال دین علی والے نا ساݙے کیتے او وی قابل عزت ہن، لیکن اوندا اے مطلب کائنی انہاں کوں رحیم یار خان کہیں نہیں پچھیا، رستے چ خان پور وی انہاں کوں کہیں نہیں چاہ دی صلاح ماری۔ تے لیاقت پور دے وچ آ تے او ایم این اے شپ کریسن تاں میݙے خیال اچ ناممکن ہے۔ ہمسائے دا پہلا حق ہوندے، جی۔ ول کارکردگی ݙٹھی ویندی ہے۔ باشعور لوگ ہن، پچھلا ماضی ݙیہدن، انہاں دی کارکردگی ݙیہدن۔ او لوگ پہلے وی حادثاتی طور تے ہک ݙو دفعہ ایں حلقے چوں بݨین، لیکن او کارکردگی زیرو ہے انہاں دی۔ تاں او میݙے خیال اچ مقابلے چ نہ آ سڳسن۔ ٹھیک۔ تہاݙا سݨݨ والیں کوں، ݙیکھݨ والیں کوں، علاقے دی عوام کوں، اتھوں علاقے دے لوگیں کوں تہاݙا کیا پیغام ہے الیکشن دے وچ؟ ہاں، میݙا اپݨے علاقے دی عوام کوں، بھیݨیں بھراویں کوں، بزرگیں کوں، دوستیں کوں ایہو پیغام ہے جو مخادم محسن آباد ہی اساݙی اول ترجیح ہن اور تساں سب دی اول ترجیح ہووݨی چاہیدی ہے۔ او ہمسائے ہن، کݙاہیں انہاں نے انتقامی سیاست کینی کیتی۔ جیڑھے لوگیں ووٹ ہی نہیں ݙتا تے او کم ڳن تاں بعد اچ او اگر پھر سڳدے ہن تاں انہاں دے وی انہاں نے کم کیتے۔ اور میݙی پرزور اپیل ہے، جی، جو کٹھے تھی تے اپݨے لیڈریں کوں جتواؤں، اپݨے ہمسائیں کوں جتواؤں۔ اڳی تے وی او اپݨے کم آندے رہین اور نیکسٹ we انشاءاللہ ہنیں کنوں ہی آپاں توقع رکھ سڳدوں۔ ٹھیک۔ مخدوم صاحب، اپݨا جیڑھا نشان ہے، او وی علاقے دے لوگیں کوں ݙساؤ چا۔ ساݙا نشان مخادم محسن آباد دا نون لیگ توں، نون لیگ پینل توں الیکشن لڑدے پن، جی، اچھا۔ شیر نشان ہے۔ ٹھیک سئیں۔ ساݙا پینل ہے جیڑھا این اے 169 تے مخدوم سید مبین احمد سئیں لڑدے پن۔ پی پی 255 تے مخدوم سید مسعود عالم سئیں لڑدے پن۔ ٹھیک سئیں۔ پی پی 256 تے قبلہ قطب فرید کریجہ صاحب لڑدے پن۔ پی پی 257 تے چوہدری محمود صاحب لڑدے پن۔ جی۔ مبین سئیں دی قیادت اچ اے ترے ونگاں ہن اور ماشاءاللہ ونگاں وی ساݙیاں مضبوط ہن، خاندانی اچھے نبھاوݨ والے لوگ ہن۔ مبین سئیں دی قیادت تے پہلے توں ہی عوام، علاقہ، تحصیل اساں مطمئن ہیسے۔ تے نون لیگ دی ٹکٹ ہے، شیر نشان ہے۔ میݙی وی پرزور اپیل ہے جو شیر تے مہر لیسو، کامیاب کریسو، اپݨا مستقبل سنوریسو۔ ٹھیک۔ مخدوم صاحب، بہت شکریہ سئیں۔ سئیں، مہربانی، آپ دا شکریہ، ٹائم ݙتے وے، مہربانی سئیں۔ جی تو ناظرین، آپ نے آج کی شخصیت پروگرام سنا۔ ایک نئے پروگرام میں ملاقات ہوگی، تب تک اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد۔